زبان مئے ورثہ ایں۔ آرا ما وتی رنگ زبان پیش دارا پورے دنیا سر برا۔ گڑا ایشی کہ منا گیشتر کیلیگرافی شوق بوتا۔ جی ہاں۔ کیلیگرافی تقریباً 2 سال بوت۔ لوشن بھی استعمال کنے، بلوچ لوشن ہی کچھ آؤ۔ لوشن بھی کچھ تیار چیزے کہ منی سر کی۔ صحیح، صحیح۔ زیادہ وتی پروڈکٹ روگانا نہ روگانے ہم۔ تربت تو کسر ما آن لائن واگنے، میں آن لائن ہوں۔ میں اور خاص کر پر سنگت، سنگت نام ہے۔ گل زمین۔ جی۔ گل زمین۔ گل زمین۔ گفٹ تو گیر۔ صحیح۔ شما بنانے تو؟ جی، من صحیح بنائیں۔ بس اے ہنرے اور یا کسانی سینے کنٹریبیوشن ہے۔ ہاں۔ ما وتی چمے چہ دیست نہ کناں۔ اے بس ما پروجیکٹ باید نہ چہ ریپریزنٹ کنگ واسطہ۔ بریں اور دنتان ذریعہ چی ما شا جایاں اور مئے دپا تھوک جو کہ ہستے سلائیوا شا۔ تے اسپیس رواں اور سک باز لوڈا جمع باں، اے یک بلائیں چیزے خاص کر۔ چیز بنائے نا، اے طریقے سے وہ بات تقریباً چچ سال ہیں؟ ہاں، صحیح، زبردست۔ یہ ابتدائی روچ تے اولی کلگا نا؟ زبردست، زبردست۔ چاروک زیادہ ہیں، جی ہاں۔ زوروک کم ہیں۔ ہاں۔ کیچ کلچر فیسٹیول 2025 ای تربت بینر ہیں کہ انو تانہ سرا لگوکیں، ما شمارا بری بینر پیش داری۔ پدا ما شمارا ون ای فیسٹیول کہ ہستے مرچی بنداتی بوتا، مرچی فیسٹیول توکا چی چی ہستے، انشاءاللہ شمارا فیسٹیول ما پورا یا پیش دارگے جہد کناں۔ اے ہمیں اے ظہور شاہ ہاشمی ہیں، آصف افضل سامی ہیں اور عطا شاد ہیں، قاضی مبارک، قاضی مبارک قاضی۔ ٹھیک، اے پورا گاڑیاں اسٹیڈیم کہ پورا شما پیش دارگانو ادا۔ اچھا، ما نو روگان من حاجی صاحب، حاجی محمد عثمان، انشاءاللہ ما سر بیش مارا اے پوریں شو کہ ہست، انشاءاللہ مرچی ما ایشی را جست کنیں شمارا پیش داریں۔ اے انو راہ ہیں۔ رحیم بخش کیا؟ السلام علیکم۔ جی ہاں۔ آگ پٹگا ہے وہ۔ برابر ہے؟ ایسا کا نشتا، ایسا کہ ٹکری جنے رند کائیں۔ آج بھی دوست کنے۔ ہاں جی۔ استان سر رو لسن دوست کنے خدا۔ واقعی، منا بغیر کو سب۔ بس جوڑے کے واسطے ہشتی ٹینٹ، ٹینٹ ہشتی بجنے۔ شروع کنے گڑا ہشتی۔ زبردست، زبردست۔ منی دوئی چوک بچاؤ۔ چوک ما واکاری۔ منی چوک۔ 8 و 2۔ ایشی منی دو، ایشی منی چوکی۔ آؤ۔ تو بھی جانا۔ تو اسی منی۔ دعا، دعا، دعا۔ 2 لاکھ کیا؟ 2 لاکھ کیا؟ یہ 2 لاکھ۔ گڈ۔ السلام علیکم۔ ایم کے بلوچ، پیوجا چوکی ءِ، اے مئے استیں کوہنیں گیم ءِ، آ ٹائم ءَ کہ کوہنیں مردم بوتگاں، بلوچ بوتگاں، ٹائم پاس نہ بوتا، چوکی کتا۔ اے چاریں کہ راستی باں سمجھو ہشت ءِ۔ اے چاریں کہ چپی باں، یعنی کہ چار ءِ۔ اور اے سے باں بزن، اے سے حساب ءَ، اے یکے حساب ءَ، چار مردم ایشی توکا لیب کاں۔ گیم چونی ءَ بی ایشی ءِ؟ ایشی ءِ گیم یک سنگے، سنگر تو کش جنے، الگی اے وڑا باں منصر سفر ہشت بونا ہے کہ دوئیں چوک پچن، دو یعنی گیٹی پچے۔ ایشی ءِ توکا یعنی چار مردم ماننگ۔ تقریباً اے گیم چچ منٹ چاں ختم بوگا؟ اے تو زانگ نہ بی، انچی ٹیم بلکہ نیم گھنٹہ شو، انچی ٹیم گھنٹہ یا بھی شو، بلکہ نہ 20 منٹ بھی فارغ بو۔ اے گیم ہے نا، گیم تو زانگ نہ بی۔ صحیح، صحیح، سلامت بات ہے۔ گپار، گپار ہے۔ اے قاضی صاحب ہے گا۔ ادریس چون ہے؟ قاضی نیاتکو۔ پت، برات۔ ادریس، تو کہاں پر ہوا ہے؟ کائے گو؟ اے چوٹانی ماشاءاللہ۔ تقریباً کتاب چنچو اسٹالاں لگتگاں؟ کتابانی اسٹال سر تقریباً با 20 چیزی با۔ اچھا، 20، ماشاءاللہ، زبردست، زبردست۔ ادا ہمے وڑ سسٹم۔ کتاب اسٹال باز ترا کتاب ادا۔ ہاں۔ سوداگر۔ ہاں۔ اے کتاب آنی آئی۔ Thank you. اے کئی آرٹ ہیں؟ تئی آرٹ ہیں؟ سر حفیظ ہے، ہاں۔ اچھا، جوڑے۔ ادا منی جندارا چو دگہ وڑ لگ۔ ادا ڈسپلے والا ہے۔ ٹھیک ہے۔ مشورہ کنا، اس ٹیم بارا مشورہ۔ ما پدا انچیں جاگہ ہی آئے، ادا چو دگہ وڑے۔ اے مردم کہ چارگا، آرٹ نظر چارگا۔ جی ہاں، ان مانی شی، بسم اللہ الرحمن الرحیم۔ چیزی میں پینٹنگ وہ نہ لگ کے۔ یہ سب صحیح ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، زبردست، زبردست۔ یہ کجا وادی بر بنائیں تھے؟ جی۔ اے نوشکی ءِ یک ایریا ہے، فوٹو کشتے تو ما ہاں۔ سنگتی ہے، پر ما دوستو بنا۔ باقی اے چٹائی ہے، سا تگرد سرا ما بنا۔ زبردست۔ ما چارا دنیا ءِ آرٹسٹ آ کینوس ءِ سرا کار کنگا ہیں۔ ما ایز اے بلوچ وتی سرفیس ءَ کم ڈیفرنٹ پہ کناں۔ تو اس طرح ما وتی سرفیس ہم بنائیں تو مئے ہم ثقافت ہیں۔ تئی ابو آگ چون یا ابو؟ ایشی کہ وت اسسٹنٹ پروفیسر آف فائن آرٹس ہے۔ جی ہاں۔ بلوچستان یونیورسٹی ءَ ما فائن آرٹس کرتا، پدا شاہی بعد ما ڈیفرنٹ فیس بلوچستان وتی ٹاپک کرتا۔ پدا ہما ٹاپک کے حوالے ءَ مسلسل ما 30 سال ہیں، 30 سال یعنی مسلسل کار ءَ تھا۔ اور وتی آرٹ و فن ءَ مختلفیں جاگہ ءَ، تاکہ مئے پینٹنگ لندن ءَ ہم شتگاں۔ تئی سر نام ءُ تعارف؟ منی نام حفیظ گوہر جی۔ جاہ منند کجے؟ ما پنجگور گرمکان ءَ نشتگاں، وتی آرٹ ءَ را پروموٹ کنگا آں۔ اور زیادہ تر ما وتی کلچر و ثقافت ءَ پروموٹ کنگا، پرچہ کہ مئے کلچر، مئے ثقافت، مئے تہذیب، مئے زبان، مئے ورثہ ہیں۔ آرا ما وتی رنگ زبان ءَ پیش داراں پورے دنیا ءِ سربرا۔ اور ہمے وڑا کہ یک مٹکے آپے واسطہ مئے بلوچ چک میل سفر کنتے، چک تگ و دوڑ کنتے۔ تو ہما ایز اے آرٹسٹ آ چیزا گندی، آ فیل کن، محسوس کن کہ اے مشکلات ءِ تہا ہیں۔ تو ما آرا کہ رنگ زبان ءَ پیش داری، ما میڈیا ءَ پیش دارگا ایں کہ بلوچ چک ءَ مشکلات ءَ زند گوازینگا ایں، بلوچ وتی زند ءَ چون گوازینگا ایں، آ مرا ہم معلوم ایں کہ ما ہما کوہ درانی تہا آ بلوچاناں گندگا ایں و آیانا ما فیل کناں، مجبور باں، ما آیانا رنگ زبان ءَ پیش داراں و دنیا ءَ را پیش داراں کہ بلوچ اے وڑیں گوں مشکلات ءَ سفر کنگا۔ چوشیں چونیں فیسٹیول بوتگاں تقریباً تو اٹینڈ کتگاں اوورآل مئے بلوچستان توکا؟ ما بازیں فیسٹیول ہم اٹینڈ کرتگاں، بلے ایشی کہ آرٹ ایگزیبیشن جو کہ ما ہنو گندگاں اے وڑ نہ بیت یا ہالانی تہا بہ۔ ما پچھے لاہور ایگزیبیشن کرتا، اسلام آباد کرتا، آ پینٹنگ دیوالانی سرا آویزہ باں تو زیادہ خوبصورت باں۔ تو پینٹنگ ءِ توہین بوگا ہے، ما ادا ہمیں سر کیچ کلچر فیسٹیول ءِ نام ءَ ما یک آرٹ ایگزیبیشن کنگا ہیں۔ آرٹ ایگزیبیشن اے وڑ نہ بی، باید ہمیشہ کہ ما حکومت بلوچستان ءَ ریکویسٹ کناں، ڈی سی صاحب ءَ ریکویسٹ کناں، آدگہ کوآرڈینیٹر کہ کنگ آیاں گا اے پروگرام ءَ را، آیاں مل بیٹھ کے گوں آرٹسٹ ءَ منشتے معاہدہ کرتے، بھئی اے شمے فن ایں، چون ایگزیبیشن بی، چون کنگی، اے تئی کار ایں۔ گڑا اے کیچ فیسٹیول ءِ تہا، کیچ ءِ تہا مزنیں ہال آ ہالی آں، افسوس ءَ گوشگ بی۔ اور مئے پینٹنگ روچانی سر کپتگ۔ زبردست، زبردست، راست انت، بالکل، اے کمی است۔ تو ایش کہ آرٹ چاروک بازیں رجحان آئے گا ایز اے آرٹ ایگزیبیشن ادا بوگا نہ ایں۔ ادا انچو کاینت آ ایک فوٹو تصور کنن تو رہنت۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ ٹھیک ہے سر، سلامت بات ہے۔ یہ کئی آرٹ ہیں؟ تئی جندے گے؟ اچھا، تئی حب و واہگی چون یا اے شعبہ تھا وہ؟ سر، ورکشاپ بوتگاں، مطلب اسٹال بوتگاں پینٹنگ ءِ۔ ہاں۔ گڑا ایشی کہ منا گیشتر کیلیگرافی شوق بوتا۔ جی ہاں۔ اور کیلیگرافی تقریباً 2 سال کورس ما کار کتا تھا، استاد جان کرا، ماجد کرا بھی سکتا۔ ایشی چہ پد پدا ما پینٹنگ ہم بنائینگا۔ نام کیا ہے؟ ظریف مراد ہے سر۔ تو کجا نندوکے؟ ما سر کولوا ڈنڈارا۔ صحیح، زبردست۔ باقی پکچر کیا ہستاں تنا ایوڑیں کسانیں گونڈوے بنائینتا؟ اے عطا شاد بنائینتا تو، ہاں؟ سر، فوٹو باز بنائینتا، لتے کرے منا کو۔ ہاں، اچھا، صحیح، صحیح۔ باقی اللہ تعالیٰ ءِ نام انت تو باقی محمد صلی اللہ علیہ وسلم ءِ نام انت لکھتگ ادا۔ باقی سر، پشتے آرٹ۔ ہاں، پشتے، صحیح، صحیح۔ تو ہم گونے گوں ادا؟ جی ہاں۔ تو ہم واجہ علاقہ کے؟ جی، واجہ علاقہ۔ صحیح، زبردست۔ تئی نام کیا ہے؟ غفار۔ ہاں، ترا شوق است؟ شوق است، جی ہاں۔ ہاں، زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ یہ بارے دا۔ یار۔ بلوچی ءَ چی گوشاں؟ لوشن ءَ؟ پرفیوم ءَ؟ ہاں؟ پرفیوم سر۔ بلوچی ءَ چی گوشاں؟ بلوچی سینٹ نہ ہے۔ بلوچی۔ ما سر وتی زبان سینٹ۔ نہیں، لوشن بھی استعمال کرنے، بلوچی لوشن گوشاں۔ لوشن، لوشن بازی۔ یا۔ سر، ما چونی پنجگوری، ما سینٹ۔ وتی میڑا؟ وت بنائینتگا؟ یاسر کراچی ءَ مست کو فاؤنڈر فہیم نام یاسر ءَ بنائینتگا۔ اچھا، اچھا۔ تو ہمائی چیزیں تو آرتگا ادا؟ جی، ایسا تربت سی او، تربت منا مطلب۔ تربت سی او تو ہے؟ ہاں، تربت آرڈر چیزیں کہ منی سر کے۔ صحیح، صحیح۔ یہ بھی ہمیں وڑا ہے، ہم بنائینتگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تئی نام کیا ہے؟ عبدالشکور۔ تو کجا جاہ منندے؟ ما تمپ نظر آباد۔ ہاں، صحیح، ضرور۔ وت بنائینتگا؟ جی ہو سر۔ تمپ توکا بنائینگا ہے؟ انا سر، تربت توکا بنائینگا۔ تربت توکا؟ جی۔ تقریباً زیادہ وتی پروڈکٹ روگا نہ روگا نہیں؟ تربت توکا سر، ما آن لائن بہا کنیں، میں آن لائن ہوں۔ ما ایڈورٹائزمنٹ کنیں، ایڈ وغیرہ چلائیں اور میرا۔ گڑا چون ہے بزنس تئی؟ شر۔ چلگا نے؟ جی۔ سیٹسفائی ہے؟ جی۔ ہاں، زبردست، زبردست۔ تقریباً دیر ہیں کارے توکا تو؟ سال بھی۔ سال بھی، ہاں۔ صحیح، صحیح، سلامت بات ہے۔ بہت رات ہے۔ سلامت۔ تو وتی میڑیں؟ جی سر۔ تو کجا جاہ منندے؟ سر، ما چونا تربت جاہ منندے۔ ہاں۔ تربت کے اور میں استال نام ایک پرفیوم برانڈ ما لانچ کتا، اے توکا پانچ کوالٹی یا فریگرنس ما لانچ کتا، پانچ کوالٹی۔ جی ہاں۔ شانی توکا اے سجا انگلش ہم، لتے کہتے ہیں عربک ہم، عود ٹائپ گوشاں، بلے میں عربک ٹائپ گوشاں بلتے۔ اور باقی میں الحمدللہ میں ادا صرف اور صرف آرتا پہ قوم پیش دارگ واسطہ۔ سنگت ہے، زبردست ہے۔ وڑ وڑے نام، جیسا ما بچارے دزگوار۔ ہاں، صحیح۔ دزگوار نام ہے۔ اور ای ٹیکی اگاں کہ لوٹی سنگت ءَ را گفٹ دیگ بہ بی بدئیں، ٹیکی دات کنتے۔ اور ای خاص کر پتہ سنگت، سنگت نام ہے۔ گلزمین۔ جی۔ گلزمین۔ گلزمین۔ گپت و گیر چون ہے؟ گپت و گیر سر حقیقت گپ بجے منی وتی ہمودا آؤٹ لیٹ ءَ چی مطلب آن لائن پرچیز کنگ ءَ۔ آؤٹ لیٹ ءَ چی بوگا نا، بلے ما آرتگاں تاکہ قوم سرپد بی کہ یک استال برانڈ نامیں پرفیومے است۔ صحیح، زبردست، زبردست۔ 3000 ہیں، 4000 ہیں، 60000۔ بیا دے مرو۔ یہ صرف کاغذوں میں رہیں گے، یہ لوگوں کے کام نہیں آئیں گے۔ السلام علیکم۔ ادا فوکس کا میں برانڈ۔ لوگو، اسٹک کا دکھا ہے، اسٹک کا۔ گارنٹر کی ضرورت ہوتی ہے۔ بیگ یہ کام۔ بیگ یہ کام۔ عموماً گارنٹر جو ہوتے ہیں، گارنٹر کا کردار جو ہے، بے تو وہ بنائینتگا؟ جی سر۔ یہ تحصیل نام چی؟ تحصیل نام۔ بس تحصیل بلوچی تحصیل نام۔ دوچ نام چنائیں۔ اچھا، دوچ نام۔ دوچ نام چی ہے نا؟ کجام دوچ نام؟ چی دوچ نام؟ ایشی نام چی دوچے؟ بلائیں نام ہے، بلائیں نام۔ بلائیں نام، صحیح۔ شما بنائیں تو؟ جی، ما صحیح بنائیں۔ بس اے ہنرے اور یا کسانی سینے کنٹریبیوشن ہے۔ ہاں۔ ما ادا وتی کلچر ریپریزنٹ کنگا ایں، ما کسانی۔ شما آن لائن سیل کرنے بھی ہو؟ ہاں۔ یہ آن لائن لنک اس کا ہے جی۔ صحیح، صحیح۔ ما کلپ بنائیں، کتابانی وچ نشان کنگے، مارک بنائیں، شان ٹوٹ بیگ بنائیں، وت بچنت پرنٹ کتگا۔ ہاں، یا۔ ما بھی بنتی۔ مکاش میں نے بتاؤ۔ یہ میڈم بس۔ بلے وت کہ دگہ سائنٹسٹ اتکا، ماڈرن سائنٹسٹ اتکا، آیاں مطلب یہ پروف کتا کہ ایٹم ءِ جند استے، آ بھی دگہ چیزیں سمجھتا۔ اور ہاں، اسکول ءِ طرف شمارا مائی پروجیکٹس ہے، مائی پریزنٹ کرنے والا ساتھ۔ تو وہ تھرو افغانستان کوئی کام ہوتا ہے، یہ شما کہ شخص بنانے شما وتی مچنے بناتے ہیں۔ یہ ما وت بنائے تو اسکول ءِ توکا ایگزیبیشن، سائنس فیسٹیول۔ ایکسپورٹ ہو سکتا ہے، وہاں سے امپورٹ بھی ہو سکتا ہے، لیکن تفتان بارڈر سے۔ ہیومن ڈائگنوسس کیا ڈیفائن کا؟ ٹھیک ہے، وہ جو کام ہے، وہ کسی نہ کسی دوسرے تیسرے چھوٹے طریقے سے چل رہا ہے، ٹھیک ہے، وہ اچھا، انسان ہے۔ تو جو ہم یہاں اپنے بارڈر کی بات کر رہے ہیں، مکران مردم جسم ءِ توکا آواز ول برز کا۔ السلام علیکم۔ منی نام دروشم کے بی ہے اور میں ایرا اسکول اسٹوڈنٹ ہاں، کلاس 6 وانگا ہاں۔ میں ادھر پروجیکٹ ہی بنائیں تو جو کہ ہیومن ڈائجیشن ءِ بارہ ہیں اور ہیومن ڈائجیشن جو کہ استے، ورگا میں کپ کرتے، مطلب ماؤتھ دپا بگر تک اینسا، مطلب ورگ ہمدا چہ ڈائجیشن ادا چہ بیتے اور اشرا گوشا ایلیمنٹری کینال۔ ما ورگ دپا بریں اور دنتانی ذریعہ جی ما شا جایاں اور مئے دپا توک جو کہ استے سلائیوا شا گوشاں، اے مئے ورگا نرم کنتے اور اشیا چہ بعد پدا مئے ورگ رواں ایسوفیگسا، فوڈ پائپ بھی گوشنتے دا۔ اے ایسوفیگس اشی ڈائجیشن توکا زیادہ کار ادا نیست، بس مطلب اے جو کہ ورگا ما دپا چہ چشکانی برے دا چہ گڑا پدا اے مطلب یک ذریعہ اے ورگ راہ دیگا چہ، ادا چہ پدا روتے مئے ورگ چیا معدہ توکا، اسٹومک توکا، اسٹومک توکا اے ورگ جو کہ استے چڑنا پنتے اور ادا اسٹومک جو کہ استے ورگا گیسٹرک جوسان گنا مکس کنت، گیسٹرک جوس ایسڈ پلس انزائمز ہاں۔ اور ادا چہ پدا روان چیا اسمال انٹسٹائن نا، اسمال انٹسٹائن جو کہ ڈائجیشن ءِ ما مین سائٹ ہے، ڈائجیشن ءِ آبزارپشن مین سائٹ ہے۔ ایشی سے پارٹس ہیں، ڈیوڈینم، جیجونم اور ایلیم شان گوشاں۔ اور ادا اسمال انٹسٹائن جو کہ استے ولی اور مائیکرو ولی توکا کورڈ ہے، مطلب ایشاں کور کتا اشیارا۔ ایشی بعد پہ لیور، لیور ہما آرگن ہے جو کہ ادا مطلب جیسے بائل چیز، بائل کیمیکل استے اشیا لیور پروڈیوس کنتے اور گال بلیڈر جو کہ استے آ پدا بائل اسٹور کنتے اور ریلیز کنتے۔ اور اشی بعد جو کہ پینکریاس استے، آ پینکریاس ہما آرگن ہے باڈی توکا ڈائجیشن سسٹم توکا اشی کار ہمیشی کہ مطلب مئے جو باڈی پروٹینز آں، کاربز آں، فیٹس آں، ایشاں بریک ڈاؤن کنتے۔ اور ایشی بعد جو کہ ورگ روتے لارج انٹسٹائن توکا، لارج انٹسٹائن توکا زیادہ مطلب لارج انٹسٹائن توکا ڈائجیشن کار نہ بیتے، مطلب ڈائجیشن جو کہ استے اسمال انٹسٹائن توکا ختم بیتے دا چنا۔ لارج انٹسٹائن صرف واٹر، آپ جو کہ استے ایبزارب کنتے نا۔ ایشی بعد پدا ورگ جو کہ اچھی ویسٹ مٹیریلز بنتے ہیں، اس ذریعہ چی باڈی توکا در کائیں۔ ٹھیک، سلامت بات۔ اچھا، جو کہ خیر وشے، ذکر۔ سوال۔ اے نہ، من اگن سلام۔ جی، جی، اے گپا سر، سر یا کم ما ریکارڈ کو۔ جی ہاں۔ سر، اے کون اٹھا تو بنایا تو شوئی؟ اے والکینک ایرپشن ہے کہ ہما گندے کوہ بڑی بڑی ٹرکاں نا۔ ہمیں کوہانی توکا چی یک لاوا ہے سر۔ کہتے ہیں۔ جی ہاں۔ ایشاں پریکٹیکلی کتا، ہما ایشاں چی کیمیکل استعمال کتا۔ جی ہاں۔ اور پیش داشتگن کہ ای چون ترکنتے۔ اور ایشی وجہ چی انت، ایشاں بیان کتگن کہ چے وجہ چی ترکاں، اور پدا ای بیان کتا کہ چے طریقہ ترکاں اور چی نقصان دیاں۔ ایشاں چی، مطلب کجام وجہ پیدا با، ایشاں نقص چی بنتے۔ صحیح۔ گونڈوانی یک کمپٹیشن مقابلہ ما کتگ چون اسکول ءَ، ہما گونڈوان کہ شتر چی پرفارم کتگ گڑا آہانا ما گوشتگ کہ شما گڑا ادا بیائے۔ اے سر کواں اسکول ہے گا اے؟ ایرا پبلک اسکول آفسر۔ اچھا۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ من آئی ایشی ءَ گڑا مردم چون گونڈونی است کہ کم ڈیفائن بکن۔ والکینک ایرپشن۔ منی نام مریم امجد ہے اور ادا ما اے چیز بلائینتا اسکول ءَ، اے فورتھ کلاس اسٹوڈنٹ چلے یہ بلائینتا۔ اے والکینو کرپشن جو ہستے، اے مردمانی وجہ چی بیتے۔ اے جو 18 جو 90% جو ہستے، اے کاز بھی مردمی میں جندے وجہ چے اے بیتے۔ جس کہ ما اے فیولز آں، اے دار آں، چیزاں، ما ایشاں بنتیاں، ایشانی ذریعہ چہ یک ہارمفل گیس کریٹ بیتے، جو آئی ءَ گوشے کاربن ڈائی آکسائیڈ۔ اے اسپیس ءَ رواں اور سک باز لوڈ ءَ جمع باں، اے یک بلائیں چیزے کاز کناں، بلائیں ڈیزیز کاز کناں اور مئے ارتھ ءَ بھی چے کناں۔ اور اے جو چنے کاز بیتے، گلوبل وارمنگ بیتی ایشانی وجہ چے، اور اے زمین جو ہستے، اے سک گرم گریتی۔ اے اوزون لیئر ہستے، ایشانی گونڈی گونڈی ہولز ہستاں، اے ہولز ہستے، اے بند بنتے، ہمیں کاربن ڈائی آکسائیڈ وجہ سے۔ اے بند بنتے، گڑا ایشی وجہ چے گلوبل وارمنگ کاز بیتی۔ وقتی کہ گلوبل وارمنگ کاز بیتی، گڑا دنیا جو ٹیمپریچر جو ہستے، آ سک بڑی انکریز بیتی۔ گڑا یہ انکریز بوگے وجہ چے ہما جاگہ کہ ہما نازک تر، ہما جاگہ کہ کمزور ترا، ہما جاگہ چے پدا وولکینو کرپشن در کیتے، ہمودا پدا وولکن در در کیتے و پدا سک باز مردمانا چے کنتے، سک بیماری کاس کنتے و اگر نزدیکی اگر مردم ببن چو دور ببن اور ایشانی کر کشے جو کنٹری جو استاں، ایشان توکا بازی وڑی کیسز اتکا کہ مردم منڈاں، لنگاں اور پدا ہمیں وجہ چے گلوبل وارمنگ استے، ہمیں وجہ چے۔ وھدے کہ اے پاد کیتے، گڑا اے سک باز مئے دنیا جو استے، اے ارتھ جو استے، اے سک باز ڈسٹرائے کاں، بازی بیماری کاری اور پہ ارتھ ٹیمپریچر بڑی گڑا سونامی بھی کیتی ایشانی وجہ چے۔ ہمیں واسطہ ما ہیومن جو استاں، ما ایوار بزاں فوسل فیولز استاں، ایشاں ما ساودھانی سر کارا درستیں ساودھانی سر بکناں۔ گڑا ایشا واسطہ گڑا ما ہمیں وجہ چے گڑا مئے جو استے، دنیا جو استے افیکٹ بیتے۔ اور اے چون بزاں چون اے وڑے وجہ استے کہ ما ایشا شر کت کناں، ایشا کم کت کناں۔ گڑا یک بلائیں چیز استے کہ اے جو ٹریزاں، اے مچاں، اے درچکاں، ما ایشا ہرچی گیشتر کت کناں بکناں۔ اور من جو استے ہر یک اسکول ٹیچرن جو استے ہمیں سجیسٹ کئیں کہ وتی اسٹوڈنٹاں ہمیں سجیسٹ بدیاں کہ ہر یک کہ یک یک سیڈ بیاری گو، لہتے سیڈ بیاری گو اور اسکولاں، گراؤنڈ، اوپن ایریا ہاں، ایشاں اے جاگہ پلانٹ بکناں۔ اگر یک گونڈوے یک چیزے بکاں، گڑا انشاءاللہ ٹائم دیر نہ بی کہ مئے دنیا جو استے اے چیزاں چہ بچی سے بیتے۔ مہربانی۔ بہتر چیزیں بارے میں اور کتاب تر دیں بوانی۔ یہ پیالہ کیا بنائینتگا؟ اے ما یہ سنبھائینتگا، بنائینتگا؟ اے پرنٹڈ والا ہے، بنائینتگا۔ او بلا اگا یکے آرڈر مارا بدنتے، ایشاں ما وتی دستن گوما ہینڈ میڈ پرنٹ بھی کنیں۔ اچھا، دست گوما کاریگری کنیں، نقش کاری۔ اچھا، لوگا نندے شاں بنائینے۔ جی ہاں۔ اچھا، تئی حب و واہگ چون بو اے کارے توکا؟ شہر میں لوگا رو میں ما ایشاں بنائیں، آن لائن ایشاں سیل کنیں۔ تئی اے کارے توکا رجحان، یعنی تئی حب و واہگ چون اے کارے نیمگا ہاتر کیا سکین دا اے کارے واسطہ؟ مطلب یک چیزے کہ نا، نیچرلی تو اے چیزاں توکا بے تو لوگ، اولی گپ ما شو بلوچ کلچر دیما بروتے۔ صحیح۔ اور دومی گپ اے ہمیش کہ منا آرٹ توکا انٹرسٹ باز استے، آرٹ مطابق میں چیز بنائینا، اے طریقے سے وہ بات تو۔ تقریباً چنچو سال ایں کارے توکا تو نشتگے لگتگے؟ 2 ماہ بیتے۔ 2 ماہ بی؟ اے بزنس 2 ماہ بیتے۔ جی ہاں۔ چونے من سال بی ما آرٹ پینٹنگ توکا۔ صحیح، تو چمپل ڈیزائن کنے اور پیالہ باقی دیگہ چونی چیز ہستن کہ تو ڈیزائن کنے؟ ہاں۔ دوچ ٹاسین میں۔ ہاں، صحیح، زبردست۔ بوز اڈ کنے ما۔ صحیح، صحیح۔ ما آن لائن سیل کنے گا یا نا؟ صحیح، صحیح۔ گڑا ایشانی بزنس چون ایں؟ شریں وڑی روگے سر۔ ہاں؟ شریں وڑی روگے۔ ہاں، زبردست، زبردست۔ آ وڑے بھی بنائیں لوگن دیما درنچوکاں۔ ہاں۔ آفیساں لگن تے۔ آنی زورک چون ایں تقریباً کمی گیشی؟ ما انی دو آئٹم بنائیتا۔ ہاں، ہمیں پروگرام توکا پیش کنگا۔ صحیح۔ بس وتی آئیڈیا ما درشان کنگا کہ چون۔ صحیح، زبردست، زبردست۔ سلامت بات شما۔ کتاب آئی مجھے کو عزیز اللہ۔ عبدالعزیز۔ چادری انگا دیما ندیے۔ ہاں؟ یار، تی جوڑے خیر وشے۔ طبیعت تی بخیرے۔ شکر خیر وشے۔ ما اے آسرا من داری، ما یک ہمیں روچے انتظار بوتگوں۔ سجے بلوچی ہے نا کتاب؟ جی۔ صحیح، زبردست۔ یہ سجے اسٹال آنے؟ ہاں۔ سارس در میں بلے نام نگر بلوچی۔ صحیح۔ گڑا مرچی ابتدائی روچ تے اولی چلگا نا؟ زبردست، زبردست۔ ڈبل اسپیس لگتا۔ اگر ڈبل اسپیس لگتا، پوائنٹ تو دو اسپیس بنا، ریپلیس تو کیا۔ آڑے چاریں، جوڑے کے روش برابر ہے۔ ترا کتاب نے اسٹال گونے یا؟ ہاں، ولاگ تو نہ بنائے گا ہے۔ ہاں، صحیح، صحیح۔ لیکن جوڑے کے روش ہے۔ تو میرے گوشت میں اسٹال چلگانے نا۔ زیادہ بلوچی کتاب اردو ہاں۔ مختلف ہستیں۔ اے سائیڈ میں بلوچی لگے تھا، اے دا میں انگریزی لگے تھا، اردو میں اردو لگے تھا۔ زوروک کو ہم انہیں زیادہ رجحان ہستیں۔ زوروک سر، نو ہما وانو کتابی۔ بلوچی فکشن لوٹی ہم، بلوچی شاعری ہم لوٹی، اردو تہا ہم فکشن لوٹی، اردو تہا ہم شاعری لوٹی، انگریزی تہا گیشتر مردم رجحان ہستیں۔ ہم بلوچی ہم کم نہیں، بلوچی ہم وتی حد و کساس سے درا۔ صحیح، صحیح۔ یہ ہمیں بھی تو دیما ہستیں۔ دیما آ کپا برمی۔ چاکر بن میں کلاس فیلو بوتا، بلے نو یاد نبی شاہ۔ 2004 ءَ، 2003 ءَ۔ اچھا نا؟ کالجا۔ کالجا، واہ، واہ۔ واہ۔ یہ بھی۔ تئی پتے کجا ایں؟ ادا مکران ءِ نقشے بارہ یکے نہ دیسی بنائیں تا۔ کام یہ؟ من نہ گندگاں۔ تو وہ بنائے تھا؟ تئی نام کیا ہے؟ من نام محمد جان۔ کجا نندوک ئے؟ ما سنگن سر ہے۔ سنگن سر ہے۔ سنگن سر ہے کہ؟ تقریباً اے کار کدیگی نے تو اسٹارٹ کتا؟ یا تقریباً 20 سال، تقریباً من گیش بھی۔ 20 سال گیش بھی۔ گڑے کاروبار چون ہے زورکائی والا؟ یا حساب نہیں کہ موسم بزور ہیں، پورا حساب حضور ہیں، تو چاروک زیادہ ہیں۔ جی ہاں۔ زورو کم ہیں۔ ہاں۔ ما نو گوشاں چہ بزی سطح وزیر چیزی بیٹے بزوری ہم سترے ہیں۔ ہاں، صحیح۔ بزوری ہم میں حوصلہ افزائی بھی۔ صحیح، صحیح۔ آؤ بلے کان چارا رواں پھر سے زورے کے کاسی امکان نہیں۔ مالک بزوری ہمیں حوصلہ افزائی بھی کرنا۔ صحیح، زبردست، زبردست۔ یہ بھی نقش بنوایا۔ ڈل کلاٹ ہے۔ ڈل کلاٹ ہے۔ ڈل کلاٹ۔ جی۔ ہاں، صحیح۔ یہ میری ہے نا؟ اچھا، گلراج، اے کلات من پیش دارگا نو، پکچر ہے توکا، تصویر ہے گا، اے پیدرا کے گئے۔ اے پیدرا کے گئے؟ اے میری ہے، سسی پنو ہے۔ ایشو وت بنائینتگ؟ بنائینتگ ایشاں۔ چی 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 بلوچی شما؟ سبت۔ چی ہے؟ سبت۔ ایشا چی چی چی؟ یک کپات گوشاں۔ اے واجہ اتنا ہم جزاکو قاضی لال بخش کے آرٹ ہے، ماشاءاللہ، یہ پہنے ٹیکنیکل مردم ہے، کاریگر آرٹسٹ ہے۔ یہ یاسین کے بنائے تنو؟ یہ نظیر یاسین ہے۔ ہمے جلدا چہ برانتگا۔ وت بنائینا، من بھی بنائینا۔ وت بھی بنائینا۔ ارے میں انٹرویو بغیر یار۔ تو بارے شی بارا چی چیزی گوشت کرے، شما چون لگی شمارا؟ ٹھیک ہے، یعنی یہ بیان کلچر نہیں۔ بس۔ کیچ کلچر۔ بس، کیچ کلچر فیسٹیول باز شریں جوانیں چیزے، ایشی توکا کیچ ءِ ہما ثقافت پیش کنگ بوگا اور باز جوانیں اندازے ہم پیش بوگا۔ شریں وڑے ہم پیش بوگا۔ شریں زبردستیں انتظامات ہم بوتگ۔ باز شریں چیز، وقتاً پہ وقتاً چیز بوگ بہ بنت تاکہ یک قوم، یک خطہ یا یک کلچر پروموٹ کنگ بہ، پیش دارگ بہ کہ یہ مئے کلچر، یہ ثقافت۔ ناکو آتا۔ ہاں؟ ناکو دے، ناکو دے برے۔ ایڑے۔ ما کائیں۔ ہاں، ما کائیں، کائیں۔ علی محمد سعد آبادی۔ واہ، واہ۔ زبردست، زبردست۔ جی ہاں۔ تیسرا بھائی کا نام ہے؟ جی ہاں۔ کلو چی چکا پکا ہے؟ تقریباً کلو ہما 1000 روپیہ ہے۔ سیل چون ہے؟ انگا وہ خیر مرچی اسٹارٹ بیتا۔ جی ہاں۔ یہ آخری روز معلوم بی کہ چے حسابا۔ بلے چونا یہ میں کرا آن لائن بھی رسیتے ہیں۔ تو آن لائن بنانے کا جی ہو، آن لائن باقی۔ جی ہو، جی ہو۔ تو کجا نندوکے؟ ما وت گوادرے۔ تو گوادرے کے؟ جی ہو۔ تو چچو وقت ایشی بنانے کا؟ جی ہو۔ ایشی ما نوک اسٹارٹ کتا۔ جی ہو۔ ایشی نیوٹریشن ہے۔ ایشی توکا ہچ وڑیں کیمیکل مان نے۔ ما شما بلوچ، بلوچ وہ معلوم ہے کہ ایشی توکا بغیر صافے روگن ہے۔ آ وہ چونا صحت واسطہ فائدہ مند ہے۔ وہ دومی نا ہے۔ و ناوا جی، و سیمی اصلی کیمیکل اگہ مانے گڑا ہما آرت تہا اگہ مانے، ایشی تہا اتکا اتکا، بلے باقی ایشی اور زوریں چی کیمیکل مان نہ کتا۔ ایشی اصل ما بیگم جنگی کا بنائیتگا۔ نا، بیگم جنگی بنانے کا ہے؟ جی ہو۔ میں کرا گیشتر ادا گوادر دراصل تربتا نا باز ہیں۔ بلے مئے کرا گوادرا نا ملیا صرف بیگم جنگی ہے، کیونکہ ہما مزاحمتی ہمے نایاں۔ اونی ما ہمے نایاں زوریں بنائیں۔ بلے مئے دیما ارادہ ایشیں کہ ایشی واسطہ ما خاص یک نا یوز بکنیں۔ آ نا من انی جست پرس کتا پنجگورا ملتے ہیں۔ ادا گوادرا بھی تربتا بھی کم ہے۔ وہ آ نا تو بنائیں ہے، آئی دا خاصیت ایشیں کہ یہ الگ الگ بیتے ہیں۔ یعنی بیگم جنگی تا ما بنائیں تا چہ ڈکے نا۔ او اے استو بھی کہ دانک دانک بھی بھی۔ یہ دو ٹائپ پہ بنانا یا او، ما دو ٹائپ پہ بنائیں گے۔ رائس ما ایشی تھوڑے دو آرت سرا بنائیں نا۔ لیکن چاول۔ چاکلیٹ۔ چاول والا آرٹے کہ بنائینی، آئی ما صرف چاکلیٹ بنائینی۔ ٹافی جیسے چکا ما پرچہ کہ آئی تا لیز مانا۔ چیز جان کہ ما دکان گونڈونا کینڈی وغیرہ دیے تو آیانی واسطہ مطلب صحت واسطہ صحیح نہ۔ تو ما وت اگاں شم بزیراں آیانی جو صحت مند ٹفن جو آیان بہ بنائیں، مطلب آئی ٹافیاں بنائیں، یک شاپرے تو کپے کا آتے چک کے نیوٹریشن واسطہ بھی صحیح ہے اور صحت واسطہ بھی صحیح ہے۔ زبردست، زبردست۔ Thank you. ٹھیک ہے، سلامت بات۔ زورتا؟ آؤ، باز زورتا کش۔ ہاں، زبردست۔ اے گلوکار ترا تو چے شوق نہیں ترے؟ تو یہ ہمیں واسطہ زو کہ تو کشکلاتے گئے، کشکلاتے گئے، یا تو چیے واسطہ زورتا بارے؟ میں شی واجہ پن۔ ہاں، زبردست، زبردست۔ پجے کریشا؟ پجے نیارے؟ دودے بیازت کے۔ مہربانی۔ دمبورگ نازاں ہے۔ دمبورگ نازاں ہے۔ دمبورا؟ ہم دمبورگ ہی بولے تھی آئی ہے۔ دمبورگ مزہ بنا۔ ایسا کہاں ہے؟ وحیدہ نہ گندے۔ وحیدہ تو بھائی اچھے نہ یلا ہے ایکسپو آ۔ اے محمد اسحاق ءِ ناہ، محمد اسحاق ءَ را چونیں دیر ایں کہ اے ناہ ءِ کاروبار ءَ گوں ما وابستہ ایں۔ مرچی اسٹال ءَ سک یک اسٹال ءَ۔ یک اسٹال ءَ جی ہاں۔ آ من استا۔ آ چو کشاں۔ ما نہ استا، گڑا اے چڑا۔ تو نوکر چاری منا موبائل پیکیج بجن برو۔ ارے بینک رش ما جمع نہ کوتا۔ اے واجہ محمد علی صاحب اسٹال واسطہ جوڑے خیر وشے، طبیعت وشے، ٹھیک ٹھاک ہے۔ واجہ محمد علی صاحب یک زمیندارے، اے بلیدہ نندوکیں، تقریباً شوتی سر چست کتا و نائے گوما ہمگرنچیں۔ کجام بھی تربت توکا اگاں پروگرامے بھی، فیسٹیولے بھی، واجہ وتی کوشش کن کہ من وتی ناہار بلوچگا آودا پیش بداریں۔ ہمے وڑا باجی وحیدہ آ شرک و سامی نندوکیں، محمد اسحاق گندہ نندوکیں، واجہ محمد یوسف، اے ماشاءاللہ اشی ءِ ودے کہ آ ٹائم با دبئی بوتا، دبئی ءَ چہ وھدے کہ اتکا گڑا ہمے کاشتکاری و ہمے ناہ ءِ گوما ہمگرنچیں۔ محمد یوسف ءَ را سک دیریں ناہ ءِ کاروبار ایں مئے تربت ءِ ہندا۔ تربت ءَ اگاں پروگرامے بہ بی لازم وتی موجودگی ءَ ہود ءَ شوقاں، کوئٹہ بہ بی شہر یا کہ اسلام آباد و کراچی بہ بن شہر، لازم وتی ناہار ءَ وتی کاروبار ءَ ہود ءَ پیش داری۔ سک دیر انت، ماشاءاللہ شریں شریں پیکنگ آں، شریں شریں ڈبہ انت توکا۔ ایکسپو ءَ وھدے کہ من دیتاں ایشی ءَ ہمے گرکو و باقی پاچک ماشاءاللہ بر نہ بوتاں۔ آ گوستگیں ایکسپو ءَ، ہمے ایکسپو انو بوتا، ایشی ءَ اے ایکسپو ءِ توکا ہم گرکوئی پیش داشتا، پاچکے بھی پیش داشتا اور باقی ہما کہ اجے چی پیش تہا بند کتا، پیش تہا بند کتگے۔ آ نائے بھی پیش داشتا۔ وھدے کہ مردماں کراچی ءَ یا کہ پاکستان ءِ کجام بھی مردماں دیستا زانتگ انت کہ اے بلوچانی نہ ہاں، اے بلوچاں پیک کتگ انت۔ شتگ انت و ہلتگ انت کاروبار ءِ توکا۔ مرچی بازیں نائے آرتگے۔ ادا تو دو چیز یہ کتے کہ توری اے کپاتی۔ اے کپات نے بارے لچکی۔ لچکی بارے شی بات نو۔ اے مئے وقت بلوچانی یعنی اصلی کساپت ہمے بوتا کہ ما نام آکتا کوہ شتگے۔ ٹھیک ہے نا؟ ایشی چی بعد بے بازار شاپنگ آ چیز بوتا۔ اور آئی چی مچ سرا نائے لائنو کے کپات بوتا۔ یہ دانے سپا کنگ بوتا، یہ تیچ بوتا۔ سپتا مچ نا کے رکتا اتکا جالا سپتا بوتا۔ آ تگردے مچ روپگے۔ بالکل۔ ساری یہ کارمز بوتا نا؟ بالکل بوتا۔ یہ تگردے گل راج شیروں پیش دارگانو کہ آ ٹائم چادرے جاگہ یہ تگرد استعمال بوتا نائے روپگے واسطہ۔ بلے مرچی ما اگاں بچاریں، بلے چادر استعمال بوگا نہیں، مئے ایک تگرد ایں، یہ استعمال بوگا نہیں۔ دوئیں، دوئیں تگرد نہیں۔ ہاں؟ دوئیں تگرد نہیں۔ دوئیں نہیں۔ بس سر، سر، باز باز مہربانی سر۔ تو بی حال بے، تو سوال نمبر 1 ہے۔ ہاں، اے ترکل۔ مرچاں آئی۔ مرچ ما اوشت بلتن محمد اسحاق تنا ناباکا ہم بس مارا۔ گڑا ما رواں۔ راج ما اتکاں اے ایکسپو شمارا پیش داشت، پوریں اسٹال کہ لگتگاں، پوریں اسٹال شمارا پیش داشتاں۔ مرچیگیں ولاگ مئے شمارا چون لگت، اے پوریں کیچ ءِ فیسٹیول ءِ، الم وتی کمنٹس ہم بدیے۔ شما اگاں نوکیں نیے مئے چینل سرا اتکگے، ولاگ پورے چارتا، سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ وتی خیالداری، وتی ہمساہگیں خیالداری بدارے، شما اللہ ءِ مہربان۔